Дура досон, имрӯз 9 май ва ният дорем ки ба ёбон биравем ва аллакай мушкил ҳаст рафтем. роҳӣ шудем акнун ба ноҳияи ёбон ва моро ҳамроҳӣ мекунад Ҷамшед, Муҳиддин, Исоҳнур ва Яҳё ва як нафари дигар дар пеш ва бошад ки соҳу саломат бирасем. Рафтем. Расидем ба ноҳияи ёвон ва нун интизори ҳамкурсамон мешавем ки моро бояд биёяд аз замин марказ, аз замин терминал бояд бигирад. меомадем ва бо давлат ба сари мошин рафта истем то аз марказ то хонаи давлатшон ва мошин биравем. шухшухи давлати мо мошини ҳайкиниам ёд гирифта. Фақат мо модем ҷа тамбал ва нормали мерава. Давлатҷон чанд қашад ҳай кардасти мошин? ин якум бор раён омадистам. Бора на тарсон? Серьёзно? Якум бор марказ омадистаст? Худо нигоҳбон шава. Бага центри Душанбе праваша гирифтагия. Конечно. Автодроми Душанбе моша кардагия. Сар поезд дилпура барои ҳамин додагия правара. Авача тага. Тағози набошад. Инак расидем ба ҳозир ба хона дорем. Ё бисмиллоҳ. Ба ноҳияи ёвон, деҳаи Анористон расидем. баъд аз ифтор кардан дар хонаи давлат соат оли ҳозир ман ба шумо мегӯям ки соат чанд аст ва соат 12 шуд. Соат 12 шаб аст. бачаҳои ноҳияи ёвон, деҳаи Анористон дар майдони варзишӣ футбол карда истоданд ва акнун навбати мо расид. Дар соати 12 шаб мо ҳудуди 1 соат вақт дорем ки футбол бозӣ кунем бо анамин дастае ки ина ҳали ҳозир ҳастанд ва Яҳьёҷон акам ва наи тиме ки ҳозир мебаранд ва навбати мо мешавад. рафти бозӣ рафтем тамошо мекунем.
راحت بشه لابتوپ در یک روز تلفن کنید. ساعت 1:10 دقیقه میشد که بازی میکنیم و حساب 7-0 ما را بریدستان با قوله و آفرین 1 ساعت همه مانده شدم و دیگه حرفی گفتم نمیشه. روز دوم سیاحتمان در ناحیه یاوان دهه انارستان ادامه دارد و با همین تیم میخوایم با کوه برویم و اونقدر کوه بلند نیستن اما میخوایم اونجا را یک ببینیم، یک هوای تازه، یک فضای دهه انارستان رو از بلندی ببینیم و رفتیم که ببینیم چی میشود. حدود 600 یا 700 متر بالا بردیم و دلم از اون که میزد 2 برابر صورتش تیز شد و این اون نفره میفهمند که با مثال همین بچه ها میفهمند که دلشون چگونه است میتپد و اگر خود نمیگونه تیز تپیدن دل پس نمیگونه تپا را بسیارتر بریم. بعد حدود 1 کیلومتر زیادتر برآمدن با همین تپه یک درخت یافتیم که نمیگونه سایه دارد و نکو فضای دیگه را از همین سایگی بود از همین بلندی ببینید چگونه است. بازی من نوارا تا بیدیم ببین جانشه چه خبر در روزه دوری تپه برمانه زوره که وصلیدی چه خبر زور بوده راحت کردیم برمانه بازی تو حلق خشک نشده است فوتوگرافی ما ایجی آیا دولت آخران بار که برام بودم این تپه پرسیدم بعد 3 سال بعد 4 سال نه برام
амакҷонов ин барои мо кӯҳ неста тепае чӣ хел буда тепа бирӯи Тама сеюм бора чорум бора ношуда ҳичи неста ҳичи неста گفتی گپا که ما بچه‌های چخلی میگه کوههای بالا هم نه بالا پستی نمیزه بگو برای همه پستی بالوی برو بگو چقدر که وعده کردم با همون تپه بلندی برآمده استادم که باید اون طرفی جر رو یعنی اون درخت‌ها رو ببینیم بچه ها مونده شدند دیگر نخواستند از اون سایه درخت جای بروند اما من برای شما حتما حدود 20 متر دیگر است که میبرم و نشون میدهم که چگونه فضا از آن یک سفره کردند یک تپه رو هوار کردند که حاضر یک جای خواهیم دید راستی من بار اول است که با اینجا میبرم خب سفر با یاون حدود سیوم و یا چهارم مراتب است که با ناحیه و خانه دولت چون میایم اما با این تپه برآمدن بار اول است و بیاید که یک جای میبینیم که از این تپه چه چیزها رو دیدن ممکن است و 10 متر دیگر الکی از اون طرف کوه رو دیدن ممکن است و نمون جاری ها رو واقعا در ماه رمضان گشتن سیاحی کردن خیلی دشوار بوده است گلویت خشک می شود و خیلی مونده ها می شود اما کیفیتش دیگر است کیفیتش تماما دیگر است و من رسیدم اینجا همون تپه گفتم که از پایان هوار میتود و مثل قلعه گردش رو کنده خود میبریم یک جا یافتم و اما این دیه که میبینید ما حدودی 3 و یا 4 کیلومتر از خانه دولت چون اومدیم و با این بلندی برآمدیم و اون تپه که من گفتم درخت زورها میتوبن انا اون طرف است طرفی آفتاب برا و برای مردمی سوخت و مردمی بدخشان این کوههایی که اینها میگن شاید یک دهن تپه تابد و اما برای همین تپه رو هم برآمدن برای اون نفرانی که بار اول میبرند خیلی دشوار است اما کیف دارد لذت دارد انا میگونه دست‌هایت عرق میکند پیشانیت عرق میکند و نمیدونم برای چی اما احساس تشنگی نیست کمک احساس موندگی هست اما تشنگی تماما رو احساس نمیکنم و ببینید چگونه است از سایه همین درختی که حدود نیم ساعت نشستیم اکنون مایده با پایان می‌خوریم و اون بچه ها یک 3 نفرش دویدن مثل دیوانه ها وایلا دیوانه یحیی هم روزه دارن اما میدوند ما هم میدویم یکو چیکار نشود
با پای درمند همه قدر می شود دویده و همون تپه که دیدید و از بالا دویده فرامده. من که پایم درمند است نتونستم بچه ها رو دریافت بکنم و اونها لکه پایم فرامدن و رفته ایستادن. من باشم در اینجا موندم و اکنون من هم میروم رفته در این حوال دویدن آسان و من بچه ها رو تصاف کردم. بچه های دریافت کردیم؟ دریافت کردیم اکا. نمین تیمی که امروز برامدیم حالا کو رسیدیم به خونه دولت چون کمی دم میگیریم و بعدا روحی دوشنبه را میگیریم. وقتی که از کوه آمدیم حدود 2 ساعت خوابمون برد است و اکنون میخوایم به دوشنبه برگردیم و الان بچه ها جمع شدیم میریم به دوشنبه رفتیم. دوشنبه عزیز با آدم کرد یک باره ما هرچند در ماشین الهیده بودیم یک جای آمدیم و دوشنبه در 46 میکرورایونیم و هوای دوشنبه